بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ لس مہلوک ءِ رویہ ءِ سرا زبردست ایراد گپتگ، گوشتگ وہدے اسکول بند بیتگاں گڑا مردم پکنک ءَ در اتکگاں۔ آئی ءَ گوشتگ کہ ہمساہگ ملک ءَ برجاہیں جنگ ءِ سبب پاکستان ءَ بازیں تاوان رستگ۔ پسنی، گوادر ءُ آئی ءِ کش ءُ گورا ترندیں ہور ءَ یک نیمگا زمین نم گیش کتگ، دومی نیمگا ضلع گوادر ءِ بازیں ڈیماں لکھاں ایکڑ فٹ آپ ءِ ذخیرہ بوتگ۔ محکمہ آبپاشی بلوچستان ءِ حساب ءُ داد ءِ ردا گوادر ءِ ڈیماں مجموعی وڑا 106,728 ایکڑ فٹ آپ ذخیرہ انت۔ چک ءَ بگر داں مزنیں عمر ءِ مردمانی متوازن زند ءِ ہاترا لیب ءُ گوازی باز ہژدری، لیب ءُ گوازی صحت مند چاگرد ءِ علامت انت۔ نصیر آباد ءَ ہور ءِ ہلاس بوگ ءَ یک روچے سرجم بوتگ، بلے تنیگت ءَ شہر ءَ ہور ءِ آپ انگت جم، راہگیر، تاجر، شہری جیڑہانی آماچ انت۔ مین شہر ءِ لنک روڈ ءُ گلی دمگاں ہور ءِ آپ جم۔ اوستہ محمد شہر ءَ ہور ءَ پد سیمی روچے کہ صفائی ءِ کار بندات نہ بیتگ، چرشی ءَ گلی، راہ ءُ تالاب ءِ ندارگ پیش دارگ ءَ انت۔ ہمک نیمگ ءَ چیلک ءُ شنگ تالان انت۔ جاوراں چہ شہریانی مشکل گیش بوتگ۔ اے موہاں شہریاں وش نیوز ءَ گوں گپ کنان ءَ گوشتگ۔ ایرانی دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوشتگ، ما ہچبر گپ تران ءِ واستہ اسلام آباد ءَ روگ ءَ چہ مکن نہ کتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، ایران ءِ شرط انت کہ جنگ سرجم ءَ ہلاس بہ بیت۔ ایرانی دری کارانی وزیر عباس عراقچی ءِ پیسریگیں پوسٹ ءِ پسو ءَ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ عباس عراقچی ءِ گپ ءِ وش اتک کتگ۔ وفاقی دارالحکومت ءَ اسحاق ڈار ءَ پاکستان ءِ میانجی داری ءِ بابت ءَ ایران ءِ دری کارانی وزیر ءِ پوسٹ شیئر کتگ۔ پیسریگیں مزن وزیر، عوامی پاکستان پارٹی ءِ سروک شاہد خاقان عباسی ءَ پیٹرول ءِ انوگیں جاورھال ءِ سرا دلپدردی درشان کتگ۔ گوشتگ، سرکار ءَ جنگ ءِ بندات ءَ چہ پیٹرولیم ءِ چیزانی نہاد گیش کتگ ءُ ذخیرہ کاری ءِ بند کنگ ءَ ناکام کتگ۔